أعوذ بالله من الشيطان الرجيم. بڑی مہربانی بڑی مہربانی میرے وطن والے والے محمد پر اس دبر تے سلامت رکھیں. امام زمانہ کا مومن کوئی دربار چ خالی نہ بلا دے بھائی اسلام مولا پوری زندگی دراز فرماویں. بسم اللہ الرحمن الرحیم. بڑی مہربانی یا علی علیہ السلام مولا مشکل کشا تو ہے میرا امام مومن تے منافق دی ہے پہچان. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين جنة للمؤمنين. جی میں آل محمد دی عزت بلند تھوڑے ذہن اتری بلند سلوات سارے پڑھو. الصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين سيد السقلان عين يا شمس المشرق عين والمغرب عين جد الحسن والحسين عبد القاسم محمد جی سلوا اللہ رب شائف آئین یتر آئین برحم آئین غربت ولی في يوم الخندق افضل من عبادة شكلين جي سلوى اللہ میرے وطن والا کرنگ لاوے ساری ریاست کی آزاداری ہمیشہ مخلص قائم رہے پاک بتول سینی مومنا کرنگ لاوے مخلص مومنا کو سین رنگ لاوے کہیں دا موت آج نہ کریں. مولا تھوڑے پردے سلامت رکھے. میرے بعد میرا بھائی عدنان صابر شاہ صاحب پڑھ سن جنہاں دیاں دوائیں دے سزا کر رہے. مولا سلامت رکھے. عزت ملی ہے ہی در تو او نمک مردار شاگرد دے جڑا اپنے استاد نہ گلا کرے بی حلال جتنے ان میں نے جتیاں کو سلام کرے نا اور انہاں دیاں دوائیں دا سزا اتنا سارے جو انہاں دی گچھی اٹھ میں چار محرم پیا پڑھدا تے ہر بانی میرے رابطے چے اللہ انہاں قرآن گلاوے صرف دعا ہی نہ دی تے میں میرے بعد ہی میرے بھائی پڑھنے سمجھو میں پڑھنے تے سارے مہمان ہیں تو سا چند منٹ نوکر دے پاسے دیکھو آل محمد تو علیہ السلام پر دے سلامت رکھے. الحسن والحسین نعرہ حیدری السلام السلام علی
سید دل جلیل دل مخدوم دل جدا وسدی آئی محروم دل انحکیان میرا سیا بیا رو دی آو سید دل نزائل عالمین کام بند کر کے بی بی دی عظمت بلند سلوا سید آدے میں نے بدری سال دویر ہیوی دیر فقط چھ مانا او میں کو یک بار قاسم او بول وے دنوا جدا دے دا ساتھ میرا میں کو یک بار قاسم بول وے دنوا حوصلہ سید میں نہ کرا میں کو یک بار قاسم بولو اے دلوا جدا دے دا ساتھ میرا سیدا دے لہ وے سنی چادر اپنے بابے صابر شاہ دی دعا چیک کریں تیرے بابے دی دعا نوکر کو لگی کیویں دو منٹ میرے پاس رکھیں میں ایو وین ظفر شاہ جی اللہ تیرے بھیرا علمدار شاہ دے درجات بلند کرے 21 سفر آج یقیناً اور مخلص سید ہے کوئی کشامت نہیں یقیناً اُدھی روح موجود ہے 21 سفر میں ایو وین پڑھائی لوگ ہزار لوگ اٹھی تے ماتم کیتا اج اون دے اسال ثواب واسطے میں مجلس پڑھدا مالک اون دے درجات بلند کرے سر جات دیکھے نوکر دے پاسے آدی ابا ابا مجبوری ہے حسین اشارہ کی دے ابا سٹورو آج او میرے وچوں نال ابا دا گھوڑے نہیں ابا دا جنازہ ودا ٹر دے حسنین بھائی ساری ابھی بھی اوال کھول رہی کوئی آدھی ہے برباد مدینہ کوئی آدھی ہے سمجھ مدینہ عباس گھوڑا ٹو رہے علی دی دھید سار کو چادر لائیے پھر آدھنے کے پھائی آدھی ہے بہنی دا موڑ او سلامت روے یا مٹا سمسی رد لائی ور غیرت مدرو سنو کیڑی کال ملنے نزے ور ساکھو قیدی والے کیوے کامڑے ہیں سمجھے ور رو رو کے پیانی ہے کیوے بولنے نال مائنو کر غیرت مند مومن ہائے کرے سی جس دا تعلق آل محمد دی طرفوں جنہ کو غیرت دا درس ملے اے شریفاں دا ذکر پیا پڑھدا تے سنو نہیں شریفیاں نے تروں دی شریف ہیں جنہ کو آل محمد دی طرفوں غیرت ملی او بندہ ہائے کرے سی علی دی دھی تے یزید دا دربار بی بی آدی کیویں بولنے نال شرابی دے اوے بول کلی رسلائی وار رو رو کیا دیا کی میں تر سا تھوڑیا او گلیا رچ لوے تر کلی
ਨਹੀਂ ਮੇਰਾ ਵੀਰ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਦਿਲ ਉਵੇਂ ਸੁਣ ਖਤਮ ਬਜਲੇਸ ਪਿੰਨਾ ਗਾਜ਼ੀ ਦੇ ਅਲੰਤ ਨੂੰ ਮੌਲਾ ਗਾਜ਼ੀ ਖਾਲੀ ਵਾਲਾ ਵੇ ਇਹ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸੰਗਦਾ ਤੂੰ ਮੇਰੇ ਪਾਸ ਦੇਖ ਮਜਮਾ ਲੱਖਾਂ ਦਾ ਹੋਵੇ ਯਾ ਥੋੜਾ ਸੈਦ ਅਕੀਦਤ ਨਾਲ ਪੜਦਾ ਡੁਰ ਗਿਆ ਅਬਾਸ ਮਸ਼ਕ ਪਾਣੀ ਦੀ ਭਰੀ ਮਸ਼ਕ ਮੁੰਡੇ ਤੇ ਪਾਈ ਹੱਥ ਦੇ ਵਿੱਚ ਲਮੇ ਜਿੰਦੇ ਘੋੜਾ ਵੇਂਦਾ ਅਲਮ ਲਹਿਰਾਂ ਦਾ ਚਜਰੀਆ ਹੁਸੈਨ ਸਾਰੀਆਂ ਬੀਬੀਆਂ ਤੋਂ ਅੱਗੇ ਮੁਖਤਿਆਰ ਚਾਦਰੀ ਸੈਣ ਸੈਣ ਬਰੇ ਦੀ ਖੜੀ ਏ ਕਈ ਵੇਲੇ ਅਲਮ ਦਾ ਰਹਿਦੀ ਏ ਕਈ ਵੇਲੇ ਬੀਬੀ ਪਰਦੇਦਾਰਾਂ ਦਾ ਰਹਿਦੀ ਏ ਬੀਬੀ ਦੇ ਦੀ ਖੜੀ ਆਈ ਹਿਖ ਪੇ ਵੈਰਤ ਨੇ ਜ਼ੁਲਮ ਦਾ ਵਾਰ ਕੀਤਾ ਏ ਅਪਾਲ ਦਾ ਸੱਜਾ ਬਾਜ਼ੂ ਕਲਮ ਥਾ ਇੱਕ ਵਾਰੀ ਅਲਮ ਝੁਕਾ ਅਲਮ ਨੇ ਝੁਕਾ ਮੇਰੀ ਸੈਣ ਸੈਣ ਮਿੱਟੀ ਵੇ ਤੇ ਝੜ ਪਈ ਪਰਦੇਦਾਰਾਂ ਦਾ ਦੇ ਕੇ ਪਈਆ ਦੀ ਮੈਂ ਕੋਈ ਤੇਰੀ ਤਬੀਅਤ ਜੋੜੀ ਹੈ ਦਸੋਂ ਸਾਹਿਬ ਜ਼ਿੰਦਗੀ ਪਾਕਾਂ ਦੀ ਅਮਾਨਤ ਬੇਸ਼ੱਕ ਸੈਦ ਮਰਦਾ ਤਾਂ ਮਰ ਵੰਜੇ ਤੂੰ ਮੇਰੇ ਪਾਸ ਦੇਖ ਵਤ ਮੈਂ ਬਗੈਰਤ ਬਾਹਰ ਕੀਤਾ ਅੱਬਾਸ ਦਾ ਖੱਬਾ ਬਾਜ਼ੂ ਕਲਮ ਹੋਈ ਲਾਂਦੀ ਜਾਤ ਯਾਦ ਮੌਲਾ ਨੌਕਰ ਦਾ ਸਲਾਮ ਵੀ ਸ਼ਬੀਰ ਤੂੰ ਟਿੱਬਾ ਛੁੱਟ ਹਾਏ ਅੱਬਾਸ ਕਰਕੇ ਜਾਣ ਪਾਉਂਦੇ ਯਾ ਅਲੀ ਕਰਦੇ ਉੱਠੀ ਖੜਦਾ ਹਜੇ ਬੈਸ ਤੂੰ ਚਲਾ ਗਏ ਮੈਂ ਕੁੜਚਿਆ ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਖੁਕਿਆ ਜਵਾਬ ਦੇ ਹਜੇ ਤੂੰ ਚਲਾ ਗਏ ਮੈਂ ਕੁੜਚਿਆ ਮੈਂ ਭੇੜੀ ਖੁਕਿਆ ਜਵਾਬ ਦੇ ਸਾ ਮੇਰਾ ਇਮਾਮ ਤੁਰਾ ਏ ਅੱਬਾਸ ਦਾ ਕੱਟਾ ਹੋਇਆ ਬਾਜ਼ੂ ਹੁਸੈਨ ਦੇ ਪੈਰਾਂ ਚ ਮੈਂ ਪੂਰੇ ਮੁਲਕ ਨੂੰ ਹੀ ਵਹਿਣ ਤੇ ਦੁਆ ਮੰਗੀ ਮੇਰਾ ਵਤਨ ਕਿਵੇਂ ਦੁਆ ਨਾ ਰਸੀ ਤੇ ਦੁਆ ਪੀਨੇ ਦੇਖੇ ਮੇਰੇ ਪਾਸੇ ਨੀ ਆਦੇ ਹੁਸੈਨ ਬਾਜ਼ੂ ਕੁੱਚਾ ਹੈ ਹਾਂ ਦੇ ਨਾਲ ਲਾਏ ਬਹੁਤ ਸਾਰੇ ਕਹਿ ਦੇ ਉਹ ਬਾਜ਼ੂ ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਰੈਣਾ ਦੇ ਪਰਦੇ ਬਣੇ ਦਾਵੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਵੇੜੀ ਦੇ ਬੁਰਖੇ ਬਣੇ ਦੇਵੇ ਵੱਧ ਚੰਦ ਕਦਮ ਅੱਗੇ ਤੁਰੇ ਵੱਧ ਵੀ ਬਾਲੂ ਚਾਇਸ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੇ ਪਹਿਰਾਂ ਦੀ ਆਹਟ ਅਬਾਲ ਤੱਕ ਪਹੁੰਚੀਏ ਅਬਾਲ ਜਾਦੇ ਬੰਦੇ ਖੁਦਾ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਤਾਂ ਮੇਰਾ ਸਾਰ ਕਲਮ ਕਰਨਾ ਹੋਵੇ ਮੈਂ ਤੇਰੀ ਮਿੰਨਤ ਕਰੇ ਨਾ 5 ਮਿੰਟ ਤਿੰਨੇ ਦੇ ਨਾਲ ਮਹਿਵਾਰ ਮੈਂ ਕੁੱਖ ਮਾਰ ਦੇ ਬਾਬੇ ਦਾ ਆਖਰੀ ਦੀਦਾਰ ਕਰਨ ਉਹ ਜਾਨੂ ਵਾਲੇ ਨਾ ਤੁਸਾਂ ਸੁਣੇ ਨਾ ਹੁਸੈਨ ਦੇ ਅੱਬਾਸ ਡਰ ਨਹੀਂ ਮੈਂ ਹੁਸੈਨ ਆਵਾਜ਼ਾਂ ਦਾ ਡਰ ਨਹੀਂ ਉਹ ਗਰੀਬ ਮੈਂ ਕਦਾ ਮਜਲਿਸ ਆਖਰੀ ਵੈਣ ਕੋਈ ਮੁਕਾਬਲਾ ਨਹੀਂ ਦੁੱਖ ਚ ਕੋਈ ਮੁਕਾਬਲਾ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਖੁਸ਼ੀਆਂ ਚ ਮੁਕਾਬਲੇ ਆਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਪਹਿਲੇ ਹੀ ਆਖਿਆ ਮੇਰੇ ਬਾਤ ਖੁਦ ਮੈਂ ਆਪ ਪੜਨੇ ਤੇਰੀ ਹਾਏ ਨਾ ਨਿਕਲੀ ਤਾਂ ਸਹੀ ਤੇ ਜਿਗਰ ਦੁੱਖ ਸੀ ਬੇਰਾ ਦੀ ਝੋਲੀ ਚ ਬੇਰਾ ਮਰ ਗਏ ਪੱਥਰ ਦੇ ਲੈ ਮੈਂ ਹੈ ਕਰ ਛੋੜਨਾ ਜਿਤਨਾ ਅੱਛਾ ਅਮੀਰ ਬੜਾ ਬੈਠਾ ਉਸ ਜਾਦਾ ਮੈਂ ਵੱਡਾ ਅਮੀਰ ਹਾਂ ਜਿਤਨਾ ਅਮੀਰ ਹੈ ਨਾ ਅੱਬਾਸ ਦੀ ਜੁੱਤੀ ਬਰਾਬਰ ਨਾ ਜੇ ਮੁਖਲਿਸ ਮੁਕਾਨ ਦੇ ਵਣੇ ਗਾਜ਼ੀ ਕੋ ਤਾਂ ਗਾਜ਼ੀ ਖਾਲੀ ਨਹੀਂ ਵਲੇਂਦਾ ਸਕੀਨਾ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇ ਜ਼ਖਮੀ ਕੰਨਾਂ ਵਾਲੀ ਸੈਣੀ ਦੀ ਨੌਕਰੀ ਮਨਜ਼ੂਰ ਕਰ ਮੌਲਾ ਗਾਜ਼ੀ ਨਾ ਕੋ ਖਾਲੀ ਨਾ ਮਲਾਵੇ ਮੈਂ ਕਿ ਬੇਰਾ ਦੀ ਝੋਲੀ ਚ ਬੇਰਾ ਮਰ ਗਏ ਹਿੱਕ ਦਾ ਹਿੱਕ ਵਹਿਣ
اس دے بعد بھائی آپ زندگی ہوئی اپنے بھائی کو ٹائم ہک دا ہک وین پڑھتا بزرگاں دا نیاز حسین جوانی امانے حکم کیتا میں نہ جمانا وات سنو مولا تو کرنگ لاوے آل محمد تو آلے اس پر دے سلامت رکھے چمویر دی ماسا شبیر اکھے تیری موت دے کمار نیوا چھوڑی جائے کھلا دا دے اور میرے فاس دیکھیں نیاز حسین جب سیادی محنت چیک کرنی آئی خوشامت نہ کرے غالی دواز دائی میرے فاس دیکھیں مخلص ممنت نہ کر دے فاس دیکھیں نیاز حسین شاوٹی آویر کو گل لگا تو را خالی مچا گل مچا کے ودا جان دائے سیادہ باتم کر ودا سنڈ دائے واہ بھائی واہ میں راضی میں مطمئن زندگی وفا کی اختر بھائی تیرے کول پر سچار مارچ ہوں میرے پاس دیکھ نوکر دے پاس دیکھ نیاز حسین کیونکہ عباس ای آلیہ دے پردے دا سامنے جڈا عباس لتا نا حسین کو اپنی بہن دی چادر دا خطرہ آئی بہن دے پاسے بھائی جی حسین زندگی ہوئی میرا امام خیمہ دے دار دے پاسے دے دن وط عباس دے دن وط خیمہ دے دن میں کو ممبر دی کر سے بجڑا درد بھرا میری آلیا سین وین کی تے وین سوڑ آئی کھل دی بی آلیا پکڑ کے دارو میرا جانوی روڑا میری فکر نہ کرو کیوں جھاڑ جھاڑ پو نہیں میرا ویر عربی صاحب دعا مچھا کھالی چاک ادھا منٹ نوکر دے پاس دیکھے میرا امام خیام جائے کائے ویلے میرا امام سجدے دے کائے ویلے کھبڑے دے بی بی آدیا روزہ کیوں نہ تجھے غازی لہگے سیدہ دے میں کون سا میری سکینہ کر گئی ہے جڑ دھی آلے میں چھو آئے کر چھوڑے سر نماتم کر چھوڑے بیوی آدھی ہے آتے کو دھی ملا ہو دوے بھیڑ بھیرا ٹورین خیمہ دی وچین قیامہ دا منظر سیاں مہینہ دے بھیرا کو فیگے تو چاہے مٹی تے سما کے بیٹی آدھی ہے کل ہو کر مار وڈے ہو اور نہ تم فاڑی مگے ہو ਮੇਰੇ ਪਿਓ ਮੇਰੀ ਕਵਰ ਰੁੱਟਿਆ ਜਿਹੜਾ ਪਿਓ ਕੁਆਂ ਦਰ ਛਾਏ ਚਾਰ ਚਾਦਰ ਲਾਈਏ ਰੋ ਰੋ ਕੇ ਪਈਆ ਦੀ ਮੈਂ ਕੋ ਮਾਫ ਚਾ ਕਰ ਮੰਗ ਬੈਠੀ ਆ ਫੜੀ ਆਇਸ ਰੰਗ ਦਾ ਸੁਲਤਾਨੇ ਸਾਡੀ ਦੱਸ ਦੇ ਤਨ ਆਓ ਹਰ ਬਿਸਹਿਬ